تبریزین و شمال غربین بؤیوک‌ترین انبار چینی‌سینه گلمیشیک. چینی زرین ایران. همان انبارین اوستونده بیر دنه فوق‌العاده شوروم واردی کی، مخصوص چینی زرین ایران. تبریز شهریمیزین لاپ قدیمی و یوخاری رستوران و هتل‌لری هامیسی تقریباً بو مجموعه‌دن خرید ائدیبلر چینی‌لر. بونلار همان ظروفدولار کی، بونلارا خاطر دوروروق، گئدیریک تهرانا و دو برابر قیمتینه آلیریق. بیر سری نمونه‌لرینی گؤرون. دوزدور، بورا چینی زرینین شورومودور، ولی دونیانین 15 دنه بهترین برندلرین نمایندگی انحصارلادیر. قاشق چنگلدن توتوب تا قابلامایاجان. آی سرویس قابلاماهای قرانیتی کی، دونیانین بهترین برندلریندندیر. MGS-دیر، Aves-دیر و Rockland-دیر. بونلار نماینده انحصارلادیر. شورومو چوخلو عروس دامادلار تانیرلار. چون تکمیل‌ترین شورومدور جهیزیه‌یه گؤره. مجموعه‌نین بالای 30-40 ایلدیر کی، سابقه‌سی وار. حتی اگر 10 ایل بوندان قاباق دا بورادان جهیزیه آلیبسینیز و یا رستورانینیزا ظروف آلیبسینیز، ائلیه بیلرسینیز بورادان دوباره تهیه ائلیه‌سینیز. سیز بورادا، بو یک‌یاخدا مجموعه‌ده بیر عدددن آلا بیلرسینیز تا عمده. اؤزو ده نصف قیمت تهران. قدیمی طرح‌لردن، گل سرخ طرح‌لریندن واردی، تا جدیدترین طرح‌های تولیدی. چینی زرین ایرانین انبار و شورومو صبح ساعات 9-دان آخشام ساعات 6-یاجان واردیلار. حتی بایراماجان جمعه‌لری ده واردیلار. آدرسلری ده سه‌راهی اهرده، واسمیش جاده‌سینین اولی، دانشگاه دندان‌پزشکی روبروسو، کوی رهبر، وطن بارین بغلی.